جو آخر اے شکر ہے ظالم ہاں مر گیا کو سکھ دا ساتن آیا ہمسائی تنگ شہر علی تنگ بڑا ذلیل کرتا اے شکر ہے اللہ سے کوئی سانہ ڈر نہ تھا تو سکھ دا ساتھ آیا نہ کہ روٹی دیتا نہ کہ کوئی دیتا یہ جو بندے چنگے ہو گئے میری عادت ہے خوش آمد دی میں جو بابا فوت ہوئے انہوں کدے نہیں ویکھا کہنا لڑتا نہ کدے ویکھا کہنا زیادہ کرتا نہ کدے ویکھا کہنا بندہ وہ ہوتا جا زندگی یہی گزار جائے پتہ ہی نہیں لگتا بھائی چلو بابا حاضر ہے نہ کہنا لڑائی نہ تو پتا فلاں خان صاحب بجر فلاں بھائی ڈرو مرندر وہ اتنے جان دے ڈر ہوتا ہے کہ ہڑو بھی انہیں چھلی لے جڑا بندہ یہ جا مر جائے نا وہ ہر کو تعریف کر دے اگو اللہ ہی آتا ہے ویکھو نا اللہ دی مخلوق آتا ہے نا زبان خلق نکارا ہے خدا اللہ دی مخلوق کو خوش کرو تو خالق خوش کرو سبحان اللہ وہ روٹی کھوا دیو کہنو پانی پلا دیو کہنو راہ لا دیو ہاں کہ غریب دی مدد کر دیو کہ بیمار کو پوچھ لو حدیث پاک چاہے اللہ سے بڑے میں بیمار پہ ہوں اس میں پوچھو ہی نہیں بڑے اپنا بھوکا سو دے تیرے بو ہے تیار تو میں بھی ہٹو کوئی نہیں تھا ان باوت کی تھی وہ ہر پتہ ہی دار دے اللہ سے تو تو تا سونا کھاون پیون تو پاک ہے بیمار ہو تو پاک ہے تو تا لوکاں کو روزی دیندا ہے تے بیماری دیندا ہے تے عزت دیندا اللہ اکھے بے وقوف ہے جے ہمسایہ بیمار پیے ریا اور پوچھیا جد میں راضی ہو جاؤں سبحان اللہ اوئے بھیا فقیر تیرے آیا آکھا میرا نام تو اللہ دے نام تے میں اللہ ہی تاں تے بے حساب دینا فقیر نو درکر ہوئی جب بھی ہٹو کو دی تو ان باوت کی تھی پر میں تیرے شرم ہی نہ آیا تو میرا خیال نہ کیتا میں میرے نام تو منگدا پیا کیا بولا جیو تو کی تھی میرے نام میں تے راضی ہوئے بس آئے گا خدا محمد یار فریدی ہیں مثال روز سنینا کتے دو لڑتے لڑتے نے وچ آ گئے میں پھر پھر میلاد ہوندا کہ جی اپ کتے پر لڑتے بندے اور پر ہو گئے اللہ دی ولی شان دیکھنا ہر شے تو سبق سیکھ ان فی ذلک لعبرۃ للعالمین ان فی ذلک لعبرۃ للابصار ہاں ہاں لڑنا کتا دا کام انسان دا کام ہے محبت کرنا انسان انس کو جیسے انس نہیں ہو کے انسان یہ ہر میں لڑتا ہوا تھا ہر مکھے بندہ ہوا تھا کچھ دیر کال کر پکے بھائی وہ کوئی انسان نہیں میں خان ہوئے کوئی کوئی انسان ہوئے جن ویکھ لے بندے نو خدا یاد آ جائے جن ویکھ کے بندہ خوش ہو جائے جن چہرہ ویکھ کے بندہ ٹھار جائے ان ملے پیار کرے محبت کو کے انسان جن ویکھ کے بندہ ڈر جائے میں دیا بگرو لبے پر کہ لائے پر بلا جا پر تو دا کمانا اور تو تو لگے جائے سمجھ گئے انسان ہو جے دے وچ اون سکون ہر نال محبت ہر نال پیار موڑ اس بندے نال قبر وچ پیار ہو سی تے قیامت او دا خاتمہ ایمان تے جے ظالم ہوے او دا خاتمہ مشکل ہے ایمان تے پر حضور نے فرمایا کہ انما الاعمال بالخواتیم من آخر کلام ہی لا الہ الا اللہ محمد رسول اللہ دخل الجنہ یہ آخری وقت کلمہ نصیب ہو جو پکا جلتی ہے یہ ساری عمر زندگی ظلم سے گزر جاوے اور کلمہ ہی مشکل نصیب ہوتا ہے یہ ساری عمر اللہ دی مخلوق نال محبت کرنے گزر جاوے حضور نے عشق کرتے ہیں نبی پاک نال نبی دے غلامہ نال اللہ دے ولیہ نال ہر حال محبت کرتے گزر جاوے اللہ دے ولیہ نیا خبرات درباروں دے حال دے اندر گزر جاوے وہ دا خاتمہ یقین ایمان مرن لگا اٹھی گلی رانا اس طرح کبلا عالم ہے کئی بندے ویکھے جنہاں نوں محبت ہوندی ہے نا وہ آخری وقت وچ اللہ دے ولی آ جاندے نوں لوان
عمل تھوڑے ہی ہوئے نا، پیار محبت ہوئے اللہ دے ولی نال، نبی پاک او دا خاتمہ یقین ایمان عمل ہی میں ڈیر ہو گئے۔ شیطان رنگا تا بڑا عابد ظاہر بھائی کو چپے چپے سجدے 4 لاکھ سال عبادت کی، نبی کا ادب نہ کی تو سجدہ نہ کی تو اللہ فرمائے فخر دین نہ لے کر لانا تھا نکل گیا لام دیا اللہ دیا، میں 4 لاکھ سال تیری عبادت کی تھی، فرمایا تیری عبادت کے بائے نبی دا ادب کرے اج تو سارے سجدے قبول، ایک نبی نے سجدہ کرے اج کلتا ہے۔ میرے دادا جی کو پوچھتا بندہ بنوں گا جس کو اللہ کے بندوں سے پیار ہے، اللہ بھائی پیار کے بندے ہیں، یہ پیار کرنا لگا سکتے نوکر ظالم پر ہم مریا سب بس دل پر شکل جہان آیا ہر صورت آیا، یہ رب دیا سورتیں دادے جو کچھ رہتا پر ایک بندے دا دل نہ ڈامی رب دل وچ رہتا، قلب المومن عرش اللہ، مومن دا دل اللہ دا عرش ہے، کعبہ ہے اللہ دا گھر، پر ایک دنیا قلب ایتھے بیٹھا تے جے مومن دا دل اس اعلان بیٹھا کر دو میں ایتھے نے ایتھے نے فیان سن سک مفلات سرو نان وقرب الیہ من حبل المرید، قلب المومن عرش اللہ ویزا صادق عبادی اتنی فہمتی قریب، یہ بیٹھا ہے وہ عزت نہیں کرتے جی کوئی کعبے دل بھرنے جانے دل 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 اکبر اکبر مومن نشان دے، حج اللہ گھر کا ثواب کرنا پہ جانا رجا چیری طواف چکی حج سارے حج والے پیسے چاہیے سکھا اللہ کا نام اور حرام بیج گوشت سکھا سا کے بعد ساری حج جو ہم سایا ساڈا کہ تو حرام کم دا پیا میں حج تے پے جا بس حج والے پیسے سارے چاہتے تے سکھائی تے پیسے یہ بڑا کھکا نہ تا حاجی صاحب اللہ اس حج تے کون چ دے او سارا اس گوشت وچ آ سکتا تے پیسے حج والے دو چار نے چوکا تے بازار حاجی مکان ہی نہ کرتے
بندے تو پتہ نہیں پتہ اللہ بندہ نے گل ہاتھ دے وے واہ بے ایمان مکھی کجوس مکھی جوس اج تے جاندا پیا اج پیسہ نہ مگر بے ایمان ہو گیا تھوڑا نہ ہی نہیں لیندا او چپ کر تے بدل گیا کوئی جل سکتا ہے ایک بندہ آ گیا سکھ یار فلانا موچی کی دے سکھ کیوں سکھ انہوں مبارک دے ہاں ہاں سکھ کیا سکھ یار تینوں مبارک دے ہوں کہ اسا کا میں کیا ہائتے دو بندے گلا کر دے کھلے تے انہاں کا اج کہندی کہندی حج قبول ہوئی ہے ایک جنے آ کے یار اتواری پتہ کی رگڑے جاوے نا پر ایک بندہ ہے فلانے ملک تے جو آئی ہوئی ہے کم ہے موچی ہے فلانے نال او دے صدقے اللہ فرمایا سارا دی حج قبول کر غریب نو روٹی کھوا دے غریب نو پانی دے سب سے بڑی حاجی بسم اللہ الرحمن الرحیم